مباراة اليوم. الكرة العرضية اليوم، الله، قادرون على ما هو أكثر من التنظيم، قادرون على ما هو أكثر من التنظيم. تطيح الغتر والروس، بس العلم ما طاح، بس العلم ما طاح. بلال يحرك استاد خليفة، والعنابي القطري يتقدم. شوف الكرة العرضية، شوف الكرة الماضية، شوف القائد، شوف الكابتن يضع الكرة الرأسية بذكريات الأسياد، بذكريات هدفه في العراق. قطر تتقدم، العنابي يشعلها. هم المبادرون، هم المهاجمون، هم من يتقدمون، قادرون على طويلة، مصطفى كريم، مصطفى كريم او اللاعب سمال، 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 سمال يدخل، سمال يوزع كتير ليونس، كتير ليونس، يونس محمود يسدد، جول، جول للعراق، جول، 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 جول للعراق، جول لأسود بغداد، جول لأسود الرافدين، جول بألوان دجلة والفرات، جول بصفاء دجلة والفرات، جول بنقاوة دجلة والفرات. الله يا سفاح، بالفعل انه السفاح، انه كبير السفاحين. كرة تضرب في وليد عباس وتدخل المرمى الاماراتي، ومعه تتغير المعادلات في الحسابات. العراق داخل اللعبة وبقوة. النقطة الثالثة للعراق مقابل نقطة للامارات وكوريا، وبالتالي العراق يقلب الطاولة ويصبح في المكان المناسب للصعود. كرة عرضية من يونس، كرة عكسية من عباس، وعباس وليد يغالط مرماه ويعطي الانتصار لأسود الرافدين. إذا الإمارات تدفع ضريبة فرص سهلة في الماتش، المنتخب الإماراتي يدفع ضريبة قلة التركيز ما بعد الوقت البديل، والعراق يجني ثمار ويحصد ثمار الإصرار. احنا اللي اسسنا الملعب واحنا نلعب، احنا اللي اسسنا الملعب، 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 احنا اللي اسسنا. شفتوا لاعب بالملاعب يلعب وايده على جرحه. حسام الرسام هذا لاعبنا العراقي.